بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، بھراوو، میں تہاݙا بھرا ڈاکٹر عابد حسین قریشی۔ میں اپݨے چینل پیج وسیب دی آواز اچ تمام بھراویں کوں خوش آمدید آہداں۔ تے دوستو، بھراوو، اڄ دا ساݙا ویڈیو بݨاوݨ دا مقصد تے ٹاپک بلدیاتی الیکشن دے حوالے نال ہے۔ گورنمنٹ نے پنجاب دے وچ بلدیاتی الیکشن دا شیڈول جاری کر ݙتے۔ تے ایں حوالے نال اساں ڈسکس کرݨی ہے دوستو، بھراوو۔ تے بلدیاتی الیکشن دے شیڈول دے وچ پہلے فیز دے وچ پنجاب دے وچ 17 اضلاع، جیندے ڈی جی خان، راجن پور، مظفر گڑھ، لیہ وغیرہ اے شامل ہن۔ 17 اضلاع دے وچ شیڈول دا اعلان کیتا ڳئے، جیڑھا کہ انہاں دی پولنگ 9 جون کوں کیتی ویسی۔ تے 9 جون کوں لہذا ووٹیں دا اعلان تھی ڳئے بلدیاتی الیکشن دا، اور تمام اضلاع دے وچ جیڑھے جیڑھے کینڈیڈیٹ ہن، او وی اپݨی اپݨی تیاری شروع کر ݙیسن۔ اور ظاہر ہے انہاں دے جیڑھے حامی سپورٹر ہن، او وی اپݨے اپݨے کینڈیڈیٹ دی امیدواریں واسطے کردار ادا کریسن تے پرعزم وی تھی ویسن۔ تے دوستو، بھراوو، گزارش صرف ایہو تے نہ ہے، تمام بھراویں کنے، تمام سامعین کنے گزارش ایہو تے نہ ہے کہ الیکشن کوں الیکشن دی حد تک رکھیا ونڄے، سیاست کوں سیاست دی حد تک رکھیا ونڄے، علاقہ داری کوں، وسیب کوں، اخلاق کوں، جیڑھا نا ݙیکھ کریں ہر چیز کوں ہوندے مطابق ایہو کیتا ونڄے۔ قطعاً وی سیاست دے راہ دے اتے، ذاتیات دے اتے نہ آؤ تے نہ ہی کہیں نال کہیں قسم دی تنازع بازی سوچو۔ سیاست کوں سیاست دے ہی تک رکھو۔ سیاست دے راہ دے اتے اپݨے دوستیں کوں، رشتہ داریں کوں، بھراویں کوں، ہمسائیں کوں، کہیں کوں وی قطعاً ناراض نہ کرو۔ تے ووٹ ہن اپݨی مرضی تے ݙیو۔ جتھاں کہیں دا ضمیر مطمئن ہوئے، جتھاں کہیں دا دل مطمئن ہوئے، ذہن مطمئن ہوئے، تے بہرحال ہے کہ ملک و قوم دی بہتری واسطے اچھے کینڈیڈیٹ کوں ووٹ ݙیو، جیڑھا تہاݙی نظر اچ، ظاہر ہے، بلدیاتی الیکشن ہن، مقامی الیکشن ہن، جو وی کینڈیڈیٹ اٹھدے، اوندا بایو ڈیٹا تمام دوستیں دے سامݨے ہوندے، علاقے دے سامݨے ہوندے، وسیب دے سامݨے ہوندے کہ اے بندہ کینجھے کردار دا مالک ہے۔ تے اپݨے ملک و قوم تے علاقے دی بہتری واسطے اچھے، شریف تے پڑھے لکھے نوجوان کوں چݨو، جتھاں تہاݙا ذہن مطمئن ہووے۔ تے ووٹ ہوں کوں ݙیو جتھاں ضمیر مطمئن ہووے، ووٹ ہوں کوں ݙیو۔ لیکن ووٹیں دے راہ دے اتے قطعاً وی میں اپیل ایہا کریساں تمام بھراویں کنے کہ ذاتیات نہیں بݨاوݨی۔ ووٹ اوسن، ہک ݙینہہ دن، ہفتے دن اوسن، ووٹ گزر ویسن۔ تے تمام دوستیں بھراویں اپݨے اپݨے علاقے رہݨا ہوندے، ہک ٻئے دے ݙکھ سکھ، خوشی غمی شریک تھیوݨا ہوندے۔ تے 24 گھنٹے ہی علاقے رہݨا ہوندے بندے اپݨے اپݨے۔ تے اوندے واسطے میں ایہا اپیل کریساں تمام بھراویں کنے کہ سیاست دے راہ دے اتے، الیکشن دے راہ دے اتے کوئی وی بھرا ہک ٻئے نال تلخ کلامی نہ کریسو، تے نہ ہی کہیں دوست، رشتہ دار، برادری، کہیں نال وی ذاتیات نہ ونڈیسو، تے ہر کہیں دے ݙکھ سکھ شریک تھیوو۔ تے الیکشن کوں الیکشن دی حد تک رکھݨے۔ الیکشن اوسن، چلے ویسن، ایندے راہ دے اتے تساں اساں تمام بھراویں کوں میں اپیل کرینداں کہ اپݨے تعلقات کہیں نال خراب نہیں کرݨے۔ باقی ووٹ ضمیر دا، جیڑھے بھرا دا جتھاں ذہن مطمئن ہوئے، او اپݨا ووٹ اتھائیں ݙیوے اور ہوں کینڈیڈیٹ دی سپورٹ کرے۔ لیکن آخر اپیل ایہا ہے کہ اپݨے ملک و قوم دی بہتری واسطے جو تہاکوں اچھا لڳے، جیندی شہرت اچھی ہوئے، اونکوں تساں چݨو۔ اور الحمدللہ امید کافی ہے ایں پھیرا چنڳے پڑھے لکھے نوجوان اڳوں اوسن اور اساں انہیں تمام نوجوانیں کوں خوش آمدید آہدے ہیں جو جو وی الیکشن حصہ گھنسن۔ تے باقی صرف ڳالھ گزارش ایہا ہے کہ کہیں کوں وی ایہا نہیں کرݨی۔ بس جیڑھا نا کہیں بھرا نال ذاتیات نہیں ونڈݨی، الیکشن کوں الیکشن دی حد تک رکھسو۔ اور اللہ تعالیٰ خیر خوشی نال اے انیندا پئے، جمہوریت پاکستان مضبوط تھیندی پئی ہے۔ تے ہݨ تہاکوں لڳدا ہی پیا ہوسی کہ مزید ہݨ اے وی الیکشن تھیندے پئن، جمہوریت انشاءاللہ اپݨے قدم مضبوط کریندی پئی ہے پاکستان دے اندر۔ تے تمام نوجوان اپݨا اپݨا کردار ادا کرو، سیاست حصہ وی ضرور گھنو، لیکن اخلاق دے اندر رہ کے۔ اللہ تعالیٰ تمام دوستیں دا حامی و ناصر ہوئے اور تہاکوں اساکوں تمام دوستیں کوں حفظ و امان رکھے۔ اور اے الیکشن دا اعلان تھی ڳئے، اللہ کرے خیر خوشی نال ہر علاقے دے وچ پر امن طریقے دے نال اے پولنگ بھگتیج ونڄے اور کہیں قسم دا وی کوئی نقصان نہ تھیوے۔ اللہ تعالیٰ سارے ملک دا حامی و ناصر ہوئے، تہاݙا سارا ہی، ساکوں تمام دوستاں کوں اپݨی حفظ و امان رکھے۔ والسلام، پاکستان زندہ باد۔